صبحسي بقى أو سدتي زي أفريلا لولا نجرسي كنا برلنا تلاقي لقى إسرائيل وعلى تيك توك عندي على غير كذا شجر يا بقولت شجر يا لما إسرائيل وعلى فيسبوك سوي الجورة الحمد لله غير كاتب على تقين كذا شجر يا لازم إحنا خا ساعة مسرح مين مسرح لون إحنا خاص إحنا نسرح مالتي أصل هي مالتنا منفسها وهوتنا كنفل ترينا من مهار مالتي هزي يجزيو هزي بك أو تعتمد لنا هزي ننتقم لنا كنسرح لنا بوت تعتمدنا كنسرح لنا كنا مهار تدلينا لمثالي إحنا سي بقى شبكة لنا ناي مدامسي صباح نجوز تاكس سرحنا لبسي لا كلنا حتى صباح عدي كيدا تاكس سرحنا لا كلنا حتى عالمني بيتك انت يا يترفوا لتكازي سلام كوراتن فتواتن تخاتلتي ناي مع اليوتيوب شانل خميل لكم باي وجين اكزابيري مسكين صباح الله سلام اكزابير عملا مسكلاتنا يكون لو غاب حدش مدى ترحنا مدمنا خا يوتيوب خافي لك كده يوتيوب خافت تدلي لودي مالتي ابزح غزي فيسبوك شير سلازلو مثلا بماسنجر يكون حتى مالتي كون أودت حواتي مستوسنة دكتوراتي مثل روعتي يسألني أبزح جن دك أنستين مالتي بزرقت أمزي كبارة أكني فوتي مالتي من عينات حاولنا خنسرح حاول كسرح اللي كعب اللي بيانس تبارات عيخة لذي أبزح حسن الخونة فيديو كسرح اللي تجديده مالتي كلمة جن حدش نزمت أخون سبسكرايب من داقوركم نزبيت بيت السوكون مالتي كون نبرت أنا حمزة فيديو بلاك جمروه هذا جمر وأنا كله بس حاولنا نسرح مالتي سليتوب كأنت لما ناقر نيشتن يعتال اللي نفلت أم بأفلت أيوة اللي سليتوب كن سكي كتا نيشتن يجمر كوا بساعات بجزء خلاته محركات خير مالتي كم جمر مثلا تكون تلا خلات فأخذ خليخة كابت خات الرم مالتي سلازي كفتان نيشتن سلا كرمي يوتيوب مخفاتي زنارني تحساسبان نيشتن هز غير كوا نجر للو كن عللينا مالتي قدمي نجار يوتيوب خافيت كي زلخس كافي لكلو مخفال جيمير كلو المي يوتيوب أنا معد مالتيو سوشيال ميديا تتقامي تيكون مالتي أبزحا قدمي يوتيوب مخفاتي مالتي كل خن تفلت أنا زي فيديو زي تفلت أخر يوتيوب البال قدمي يوتيوب مجمرة سوشيال ميديا كافتم زي تقوم ساعات حنتي يعني رمالتي هلا جزء بدأ مدامي كل جزء زعمت أخير وعني شهر ما يبني أنا لما نجرب هذي سعر بعتي حد اللي بهلا اللو شرت ولا نجرب اللو تبسط بوست اللو مالتينا أنا جين كيرا بعلت زي مسيا بعلت زي خوينو كم زي شندا كم زي مسك الجلا خوان تزي خوين شرش شري لي فلتي مالتي بوست ميلي من فلتني سعر بعتي لو نجرب ستوري مالتينا غير ما يفلتني يوتيوب كتقام كاوز يومر كل ساعات كن أو سرحي لسلاز حاسكوا يوتيوب مسكافتكم مع السوشيال ميديا هك علاقة الجميلة مالتي سلذي سلا يوتيوب زلنا الرائعة بدن بي أفرد أكلونا له حياتو جميرهم زحدوا بزحس سلزلوا مالتي أقول من تاي علامة أنا خفت زلنا ليفل انتحرت حساس حزنا خيرنا يتم بوتا عين ودكنين عيل إلى حسنا كوجن يوتيوب خفيف كده ليفل كم تلوك من هو السوشيال ميديا تتقاميت أيكون كنيرت تتقام الخونة جد إدمي يوتيوب متقامي سوشيال ميديا تتقامي سلزي لوركو نشتن واتش اور وي ساعات نختمل كأو زتايد بهذا خاتها مالتي سبسكرايب ركب بدعم الخبر يبلي نشتن مالتي تعجز تجير كل نجار تبل كايجن توصحي خم كما يلي زعمنا سلزي نحنا يوتيوب كفيل كده للبحثيرو يوتيوب سي يترك خفلنسي جنا مونيتايزيشن زو ساعات ملي خالق بالك يوتيوب كواس جنا يزل لكم مالتي يزيد كأتايو تعجزتي حتتيو كون أنا خا سوشيال ميديا تتقامي سلازي وركم مالتي زي خا تمالي ساعات تمالي يوتيوب ندحر تقبلنا على خاتم اللي يوصل هناك يلي مالتي هناكو تحت فتاري لا تكون دقاف سلال خانه فتاري خات الحاسب كاية تلخم كل فراخ تركب كلها سنة نجاري حكيلو أنا خاتم كا يوتيوب مستقبلني لا تكون دخان يو إلى لم تسألون هناك حنت معك اللي مالتي سلازي يوتيوب كنكفت ندلخه حسب زلنا بزحتنا مالتي بزحت
خماي مات أنا كوا خاب جمرو يوتيوب كخفت كابلسي بيانس عامت أوركلت عامت يخونني مالتي زي كابك وشت أي زنارن الحزن النجار فرحتها اللوم كأخ حس كي تقرر أيديا مالتي زو حيت حسته مالتي إيه تحسته تايخم الخونة نشتن قرايعتك أيو زيتات بتشا يسأملك أي مالتي دليت كلك بتدليت كاجن فرحتك قالك مالتي واي تايخم للنسب واي هنزي خلنا تقول نجار كأبوزحي مالتي زلذي نحنا ندحر يوتيوب قوام خونه لنا مالتي تحر تنكرنا سريحنا لخوينا يو صبو أيو إلي حاسة كمان مالت كاو يوتيوب خا تسرح سرحت بزوح نجاري خاتمار مالتي تعجزت تمار حلفنا تمار كوتا كل نجاري خاتمار أو يوتيوب استواركو بزح نجاري مالتي سلازي نحنا بزحات كل كفة ندلخ سرحوا مالتي خفوتو سرحوا بتلي دليت لنا جن كنوا قارص أيبني مالتي أوزانيو بيزي سب يخفتيو ولا مسيل خفتام الله مالتي جن أيريني مالتي حد اللي جوزات لخنا حواتي لا يبلعت واحد يريئن قال حد خالق قارص نايخ عين الساليني مال عد خير خسر حلو ويعدي خير يكسر حنلك عين السالينا مالتي إنباي عد خير خسر حلو تلا يتسرحي مالتي هذي أتسرح نعم أنا هذي أتسرح سلازي أو يوتيوب كل كافة ندلي كفوتك تسرحي تدلي سرحوا نعم أنا إيه سرحوا مالت كامنا يمتنا كومنتنا نبلنا كامنا يمتنا كومنتنا صحفنا كامنا يمتنا فيديو ندات ملكتنا سرحنا يعطيكم سلام ها أخا ها ما لايك يقول كويوا أفت لايك قول لول كله لايك تقول لا رسعكم وياكم مثلنا مالتي أفت لول كم أصلكم تخلوا مالتي إننا كأب مجمرة لايخة عدي كيدي إكسر حل عدي كيدي أنت نكنوا لنا مالتي ندوم أوزي هالنا عين هنتقوم لنا هذا شبك هالنا كون جزيكوا أنا لما نجر جزيكوا علنا تليبنا مالتي تستخعرتنا هذه كم بدك أصلا إشتن قرص قبلنا تللتنا نتكملنا مالتي خيط حديكا خم تقولكم حلف النتيسكا ندحر كوينو كم سرحي لنا نحزو مالتي ندحر كل جزين تنينا كم سرحي كفتا من راسنا إشتن قرص قبلنا ندحر نتكملنا خوينا عبي نجري ما سلزي أو زي نيت لنا شبك لنا كأخ جزير لنا جزير بزح قطع زي كنا جن قرص قبلنا نشتن مالتي كأخ للبمول مالسي مول لبخا أو تايو لجنا ولرجع لنا دعارة مالتي دعارة سي كل عم سهرسو ويك أخل مسهرسو سلنا صراحة رجع البلاء مالتي سلزي إحنا خاوز لهلنا كعدنا خيبنا شبكة أيسر حلنا جزيخ عم تتفوت وانا عدنا نجرب حدا انت نخون كأي أو حلنا مرخي سلسلة كاي كأو تسرح أيديا قال مثالي سلا يوتيوب هذا مثالي يوتيوب تتجاهي قاسي سيرش غيرك أمنت أيجي جايلك تمهار اللي خمالتي سلازي سلا يوتيوب نسرح ندلي محل تاو سلا يوتيوب كان مهار لنا مالتي محل تاو حدا نجرسي ندحفوري تكايخا تسرحون كم يهم خانهم زلوا سرح خاص كم يكون كم زلوا تفلت مالتي سلازي سلا يوتيوب لا تمهرنا لا فلتنا هنخدم لنا مالتي يوتيوب ملك نفلت مالتها يكون عرشنا نفلت مالتي جن كم معسلنا مالتي كاس حتتك قالة تمهرك تخيل مالتي لمثالي تلقم زنا فيديوهات زنا إلى على تانويل ندحر لينا ورا خوين قاسي فيديو دير المهنيات استايو تانويل سل الجودو لديلك زنا إلى على اللو كفل البعلي كتجور اللي تمكر مالتي قليل بزايد خردكم سل اللو هي مالتي لذي زتايل بهال زي هاشتاج زي مثال اللي جبر كالت تقوم لك آلات ورد سلبها المالس الساتون قاليت تقوم اللي تنير كاسي مالت كل حاشا زبالة كان كتاتولو سيرش جير سلام سالس دراما ندحر سرح خوينا أنسي دراما اللي صحافة سب هاشتاج جيره دراما اللي صحفوا اللي ندحر خوينا قاسي ندحر هاشتاج اللي خوينو بتتخاتها الخالي دراما اللي صحافة سب تناي فيديو اللي خمس أي خالي مالس سلزي زي بمعلتو لا تمهر كي تخليها مالتي بتعمل قاعدة سلكة مهنياتو أونلاين سكاب زي الخانجر بأونلاين خختم مهارة تخيل زي نجارات زي مالتي هاوخا يوتيوب كنكفت كلنا خا الجنزبيلنا كنسرح لنا مالتي الجنزبيلنا نسرح لنا لخونه ساعات لخونه جزء ندحر لي تسخ علنا خوينو تسفينا نقرص مالتي تسفى
ንሕና ደሞ እንሰርሖ ነገራት ከዓ መስዋዕት እንድሕር ከፊልና ኮይና እቲ መስዋዕት ዝኸፈልናሉ ትዕግስቲ ይሓትት እዩ ማለት ትዕግስቲ ከዓ ተስፋ ምስኡኻ ይሓትት ስለዚ እታ ትዕግስትና እዛ ተስፋና ተስፋ እንገብራ ነገር ንፅርቲ ዕላማ ማለት እዩ እታ ንፅርቲ ዕላማ ናርአና ኢና ክንጓዓዝ ዘለና ማለት እዩ ንሕና ታልተኻዕደትና ንሰርሕ ማለት እዩ ዝተረፈ ግን ናይ እግዚኣብሔር ስለ ዝኾነ ንሕና ብቻ ፃዓድ ንረኸብ ማለት እዩ ከየቋረፅና ከየባተኽና እታ ዝደለናያ እታ ንሰርሓ ቪድዮ ከየቋረፅና ንስራሕ ማለት እዩ ካብኡ እንድሕር ገንዘብ ኢልና ዘይሰራሕና ኮይና እንታይ ኢና ላጠመትና ንሰርሕ ማለት እዩ እታ ዝሓፀፅናያ እታ ንፅርቲ ዕላማ ማለት መጀመርያ እንታይ ኢለኩም ነይረ ዩቱብ ክንከፍት ከለና ንፁር ዕላማ ክህልወና እኒአዎ እታ ንፅርቲ ዕላማ ናርአና ኢና ንሰርሕ ማለት እዩ ይኹን ባይኹን ማለት እዩ ይኹን እታ ንፅርቲ ዕላማ ንዓኣ እናረአና ኢና ንጓዓዝ ማለት እዩ ሰብ እንታይ ክብለኒ ማይን ይብለና ምክንያቱ ንዛረቦ እንድሕር ፈሊጥና ኮይና ንሰርሐሉና እንታይ እዩ እንድሕር ፈሊጥና ኮይና ናሰብ ምንም በቃ ዶንት ኬር ናማነ እየ በቃ ምንም ኣይመስለናይ በቃ እታ ስራሕና እታ ልደለናያ ዕላማ ንምብፃሕ ብቻ ኢና ንፅዕር እንቅፋት የለይ ማለት ኣይኮነ ኣሎ ናይ ሰብ ፀርፊ ኣሎ ናይ ሰብ ምንሻው ኣሎ ናይ ሰብ ከምዚ ኣሎ ማለት ብዙሕ ነገር ኣሎ ናይ ሰብ እሱ ረጊፅካ ክትኸድ ከለኻ ሓደ እንታይ ትመሃር ኣለኻ ትዕግስቲ እዩ ደምረካ ናይ ሰብሲ እዚ ሕማቕ ዝኾነ እስታይት ሕማቕ ዝኾነ ቃላት ክመፀካ ከሎ እንታይ እዩ ንዓኻ ኢነርጂ እዩ ማለት እዩ ሓይሊ እዩ ንዓኻ ንኽትሰርሕ ጠንኪርካ ንኽትሰርሐሉ እዩ ዝገብረካ ማለት እዩ ስለዚ እዚታት ከይፀላእና ክንሰርሕ ኣለና ማለት እዩ ማለት ክንሰርሕ ከለና ፈተና ከም ዘለና እንዳሰርሕና ፈተና ከም ዘለና ተይዘንጋዕና ማለት እዩ ስለዚ እንድሕር እዚታት ሓሲብና ኮይና ብቻ ንገንዘብ ኢልና ንዕዛ ዕላማና ጌርና ተስፋ ጌርና ትሰርሕ ኮይና እሞንኒ ኣፍታ ልደለናያ ቦታ ክንበፅሕ ኢና ማለት እዩ ኣነ ከምኡ ኢለ እየ ዝኣምን ማለት እዩ ዩቱብ ስለምንታይ ከምዚ ኮይንኒ ስለምንታይ ለይተረአየ ቪድዮ ስለምንታይ ከምዚ ለይኮነ ስለምንታይ ከምዚ ለይኮነ ኣይብልኒ ኣነ እታ ዝተኽኣለትና ዓቕሚ እታ ንፅርቲ ቪድዮ እታ ንፅርቲ ታልተኽኣልኽዋ ቪድዮ ይለቅቕ እታ ዝኽኣልክዋ ዕላማይ ከየባተኽኩ ከየቋረፅኩ ይለቅቕ ማለት እዩ እታ ዝኽኣልክዋ ማለት ዓቕምኻ ላሰራሕኻ ዓቕምኻ ላተምሃርካ ዝተረፈ ግን ናይ እግዚኣብሔር እዩ ምብፃሕኩም ግን ኣይተርፈኩምን እዩ ኣፍታ ዘለኹምዋ ቦታ ምብፃሕኩም ኣይተርፈኩምን እዩ ብቻ ስርሑ ይኾነ ይኹን ስራሕ ማለት እዩ ዝኽኣልኩምዎ ስርሑ ዝተረፈ ግን ናይ ስለዚ ዩቱብ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳተምሃርና ንኸድ ሂደት ኢዳ እምበይ ብሓደ ግዜ ዝውዳእ ነገር ኣይኮነ ካብ ውድቀትካ እንዳተምሃርካ ካብ ስሕተትካ እንዳተምሃርካ እትኸዶ እትሰርሖ ስራሕ እዩ ማለት እዩ ሓደ ነጋዳይሲ ክነግድ ከሎ ስለ ኺሳራን ንመክሰብ ክሰርሕ ዘለዎ ዶ ስለዚ ንሕና ለምሳሌ 1000 ሳብስክራይብ በፂሕና ከምኡውን ዋቻወር መሊና ዩቱብ ላይ ክቕበለና ይኽእል ማለት እዩ ለይክቕበለና ይኽእል ብዙይ ከዓ ንናደድ የብልና ንምንታይ በቃ ልክዕ ከም ነጋዴ ኮይና ክንጓዓዝ ዘለና ማለት እዩ ኪሳራም እንዳኣመና መክሰብም እንዳኣመና ማለት እዩ ግን ልትሓዝናዮ ዕላማ ግን ዩቱብ ስለልተሓፀወና ዩቱብ ስለለይተቐበለና ግን ክንሓድገ የብልና ማለት እዩ ንምንታይ እቲ ዕላማና ንፁር ክኾን እኒአዎ ንምንታይ ኢና ንኸፍት ኣለና ዩቱብ ሶሻል ሚድያ እስካብ ዝኾንና ድረስ ከዓ እንዛረቦም ከዓ ተጠንቀቕና ማለት እዩ ጥንቃቐ ላገበርና ንምንታይ ፅባሕ ንግሆ ዳእናሲ ዋጋ ክኽፍልና ለይኽእል ክኾን እኒአዎ ለምሳሌ ደቂ ህዝኪ ንሕናስ ፅባሕ እንወልዶም ደቅናሲ ብኣናሲ ዝሓፍሩ ከይኾኑ ብኣናሲ ማለት ከምዚ ኣሰርሕ ነይራ ልብለ ይኮነ ሰናይ ነገር ሒዝና ዩቱብ እንሰርሐሉ ተኾይኑ ሰናይ እዩ ማለት እዩ ለሕብረተሰብ ልምህርቲ ኮይኑ ንባዓልትና ፅባሕ ንግሆ ላብ ላዓቢ ማለትሲ ተመሓላልፎ ነገራት ስላ ተምሃርካዮ ኢኻ ትኸድ ተመሓላልፎ ትምህርትሲ ወይ ተመሓላልፎ መልእኽትሲ ካብ ሓደ ነገር ቀዳማይ ነገር ካብ በዓልካ ዝወፀ እዩ ካብኡ ተምሃርካሉ ዝሓለፍካዮ እውን እዩ ከም ኣነ ማለት እዩ ካሊእ ክኾን ይኽእልና ካሊእ ግን እያንዳንዱ ተምፅኦ ነገር ዝተምሃርካሉ ዝሓለፍካዮ ንመፃኢ ትገብሮ ኢኻ ትዕልል ኢለ እየ ዝሓስብና እዚ ነገራት እዚ ኣብ ሂወትና ከይፀለወና ናይ ባዓልትና እዚ ናይ ግላዊ ሂወትና ከዓ ከም ለይፀልወና ለምሳሌ ግላዊ ሂወትና እንድሕር ወፂና ንዛረብ ኮይና ብዙሕ ነገር ኣብ ሂወትና ፅልዋ ክሕድረልና ይኽእል እዩ ማለት እዩ እዚታት እንዳሓሰብና ዩቱብ እንድሕር ሰርሕ ኮይና ዩቱብ ክጠቕመና ይኽእል እዩ ዳሕራይ ማለት እዩ ብርግጥ መስዋዕት ኣለዎ ዶ መስዋዕት ዘይብሉ ስራሕ የለን እዩ ማለት ኩሉ ነገር መስዋዕት ኣለዎ
መስዋዕት ኣለዎ ለይ መስዋዕት ለይ ሁሉሲ የለይ ማለት እዩ ስለዚ ዩቱብ ክንከፍት ከለና እዚታት ንሓስብና ማለት እዩ እንድሕር ዩቱብ ስለልተዓፀወ ዩቱብ ከም ስለለሆነ ግን ክነቋርፅ የብልና በቃ እናወደቕና እናተሳእና ካፍተን መጨረሻ ግን ፅቡቕ ከም እንበፅሕ ኢና እናኣምን ዘለና ማለት እዩ ኩሉ ግዜ ውድቀት የለይ ኩሉ ግዜ ዓወትካ የለይ ማለት እዩ እዚ እንድሕር እንዳኣመንና ዩቱብ ንሰርሕ ኮይና ፅቡቕ እዩ ማለት እዩ ክትሰርሕ ልደልዩ ክትከፍቱ ልትደልዩ ክፈቱ ስርሑ ካብ ናይ ስደት በተለይ ስደት ዘለና ንሕና ማለት እዩ ልልና ግዜ ንጠቐመሉ ልልና ሰዓት ንጠቐመሉ በተለይ ስደት በቃ ሓሲብና ክንኣትኒየና ከፊልና ግን ክንበፅሕ ንድለ ማለት እዩ ከፊልና ቪድዮ ንለቀሉ ላይቭ ንኣተሉ ሸራይ ንገብሮ ብዙሕ ነገር ዘይንገብር ተኮይንና ግን ከፊልና ክንበፅሕ ከዓ ንድለ ማለት እዩ ዝተኻኣለና ሲ ፈሓጠርጠር ንበል ማለት እዩ ዝተኻኣለትና ለላ ዓቕምና ፈሓጠርጠር ንበል ማለት እዩ ዳሕራይ ከዓ ክሕጎሰና እዩ ማለት እዩ ፃዕርናዮ ከዓ ኮንተ ነገር ኣይኮነን እዩ ማለት ፍረስ ኣሎ በቃ ሰብ ዘርእዩ ምሽ ይልዓፅድ ሕናም ዘረእናዮ ሲ ብቻ መዓልቲ ይወስድ ማለት እዩ ኣውዚ ከዓ ተስፋ ቆሪፅኩም ዝሓደኩምዎ ከዓ ልብለ ነገር ኣለኒ ማለት እዩ እና ከዓ ዩቱብ ተስፋ ቆሪፅና ዝሓደግናዮ ከዓ ሓደ ሲ በቃ ተምሃራይ ኣብቲ ንመሃረሉ ሰዓት ዝነበርና ሲ ውፅኢትናስ መጨረሻ ላይ ንወሃበና ነይሩ ማለት እዩ ውፅኢትና ሲ በቃ ላብ ክንደይ ካብ ሳልሳይ ናብ ራብዓይ ሓሊፍካ ንኽንበሃል እኳ ሲ መጨረሻ ዓመት ኢሉ ወሃበና ትኬት ማለት እዩ ስለዚ ሓደ ዓመት ሙሉእ ዝተምሃርና ማለት እዩ ቢያንስ እስቲ ለዩቱብ ለለናስ ዓመት እስቲ ንጓዓዝ ከየቋረፅና ቪድዮ እንዳለኣኽና ከየቋረፅና ቪድዮ እናሰራሕና እስኪ ዓመት ንጓዓዝ ማለት እዩ በእውነት ዓመት እስኪ ንጓዓዝ ዓመት ተጓዒዝና ሲ ካብኡ ብድሕሪኡ በቃ ዩቱብ ኣዊኒ ንበል ማለት እዩ ገና 2 ወርሒ 3 ወርሒ ጌርና ኣረመይ ንመልእ ኢና 2 ወርሒ በቃ ኣብ ወርሒ ማለት እዩ ዩቱብ ኣዊኒ ዩቱብ ብስሩ ሳብስክራይብ ዝገብር የለይ ከምዚ ዝገብር ነገር የለይ እንብል ማለት እዩ ቢያንስ እስኪ ዓመት ንኽእል ማለት እዩ ታይለ ነይረ ብቻ ገንዘብ ስለንርኢ ከምኡ ተስፋ ንቆርፅ ተለይልና ማለት እዩ ካብኡ ከዓ በቃ ከምኡ ቀፂልና ማለት እዩ ዓመት ጌርና 2 ዓመት ጌርና ዩቱብ ላይ ተሳኽዐልና ከዓ እስኪ ንሕናሲ ደሞዝተኛ ናይ መንግስቲ መምህር ናይ መንግስቲ ሰራሕተኛ ንኽንኾንሲ ክንደይ ዓመት ኢና ንመሃር 10ይ ክፍሊ ወዲእና ማለት እዩ ኣነ ካብኡ ይወጣሕ ነገር ልወፃሕኩም ብቻ እምበይ እና 10 ዓመት ሙሉእ ተማሂርካ ልዕሊኦም ተምሃርና ንህሊ ንኽእል ኢና እንታይ ንምዃን ማለት እዩ ዓርስኻ ንምኽኣል ሰራሕተኛ መንግስቲ ንምዃን ማለት እዩ እዚ ከዓ ዩቱብ ከዓ ልክዕኹም ማለት ዩቱብ ድሕሪ ወርሒ እንድሕር መዓልታዊ ሰሪሕካ ኣሎ ኮይንካ ወርሒ ኢሉ ይኸፍለካ ማለት ከም ስራሕካ ወርሒ ኢሉ ይኸፍለካ ስለዚ ንሕና ወርሒ ክንከፈል ተኮይንና ግድን መስዋዕት ክንከፍለሉ ግድን ስለ ዩቱብ ክንመሃር ኣለና ማለት እዩ ምክንያቱ ናይ መንግስቲ ሰራሕተኛ ንኽትኮን ክንደይ ወረቃቕቲ ከም ትግልብጥ ከምኡ እውን ዩቱብ ወርሒ ንኽኸፍለና ስለ ዩቱብ ዘለና ኣፍልጦ ስለ ዩቱብ ዘለና ትምህርቲ መዓልቲ ክንመሃር ኣለና ማለት እዩ በእውነት ለዚ ከዓ እዩ ስደት ዘለና ሸበካ ዘለና ቦታ ንጠቐመሉ ምክንያቱ ዓዲ ከይድና ስለ ዩቱብ ክንመሃር ከቢድ እዩ ሸበካ የለይ ኣብዚ ግን ስለልደለኻዮ ሰርች ገር ናይ ዩቱብ ክንሰርሕ እንደሊ ተዓጊስና ክንሰርሕ ኣለና ማለት እዩ ተስፋ ከይቆሪፅና ክንሰርሕ ኣለና ላፍቲ እንደልናዮ ክንበፅሕ ማለት እዩ ስለዚ ዩቱብ ክንከፍት እንደሊ ከዓ ፍርሓት ኣለና ማለት ፍርሓትና ንሕቆ ማለት እዩ ፍርሓት በቃ ዝኾነ ነገር ከይንሰርሕ ዝገበረና ፍርሓት እዩ ማለት እዩ ስለዚ ፍርሓትና ወጊድና ሰብ ክብለኒ እኮ እዩ እሞ ሰብ ከምዚ ክብለኒ እኮ እዩ እሞ ንሕና ንፅባሕ ንጉሆሲ በቃ ማለት ንሕና እኮ ናይ ፅባሕ ናይ እግዚኣብሄር እያ ንሕና ንፈልጦ ነገር የለ ግን ንሕና ከዓ ንነብር ከም ምዃንና መጠን በቃ ንፅባሕሲ ኣብዚ ክበፅሕ እየ ንብሎ እንተልና ክንሰርሕ ኣለኒ እንድሕር ንበል ኮይና ግን ንስራሕ ማለት እዩ ኣብኡ ግን ትዕግስቲ ንግበር ትዕግስቲ ዘይገበርካ ተስፋ ዘይገበርካ የለይ ማለት እዩ ስለዚ ከምቲ ዝበልናዮ ሓደ ተምሃራይ እስካብ ናይ ሰራሕተኛ መንግስቲ ክኾን ተሊ ክንደይ ወረቐት ገንፂሉ ክንደይ ድቃሲ እዩ ማለት እዩ መፅናዕቲ ክገብር ማለት ስለዚ ንሕና ከዓ ከይሰልቸና ንስራሕ ማለት እዩ ፍርሓትና ከዓ ነወግዶ ማለት እዩ ካብኡ ከዓ ኣብዚ ዘለና ማለት እዩ ስደት ዘለና ብሕልፊ ናይ መዳም ሸበካ ብደንቢ ጌርና ክንበልዐ ኣለና ማለት እዩ ለማንየ ብደንቢ ጌርና ንጥቀመሉ ኣለና
ጊዜና እንጠቀመሉ ናይ መዳም ሸበካ እንጠቀመሉ ማለት ዩቱብ ንክፈተሉ ማለት ኣይኮነይ ንሕና በቃ ዝጠቅመና ነገር ስንረኣየሉ ማለት ፅባሕ ከነትርፈሉ ንኽእል ፅባሕ በቃ ኣብ ስደተይ እዚኣ ፍርየላ ልብለና ነገር ክንብለሉ ኣለና ተለየለ ገዕ 24 ቲክቶክ ከምዚኣ ጌርካ ግን ሽግር እያ በእውነት ሽግር እያ ነማነ 24 ፌስቡክ ሰብ ዝገብሮ ከምዚ ጌርካ ትውዕል ተኮይንካ ግን ሽግር እያ ለዚ ንሕና ከዓ ሳቶም ስራሕ መይ ምሰርሕ ኣለዉ ንሕና ከዓ ስራሕና ንስራሕ ማለት እዩ ስለ ሃይማኖትና መንፈሳዊ ሂወትና ክንፈልጥ ተለይና ንምሃር ማለት እዩ ህዚ እዩ ግዚኡ ህዚ በቃ ወጣትነት ዘለና ህዚ ኢና ንጥቀመሉ ዘለና ክንሰርሕ ዘለና ብወጣትነትና ክንሰርሕ ኣለና ክንምሃር ተደሊና ለምሳሌ ንሕና በቃ ሸበካ ዘለና ናይ መዳም ፅባሕ ንጎስ እንታይ ክሰርሕ ኢና ልብል ናይ ኩልና ሕቶ እዩ ፅባሕ ዓደይ ከይደ እንታይ ክሰርሕ ኢና ናይ ኩልና ሕቶ እዩ ስለዚ ኣብ ዓድና ከዓ እንታይ ከይድና ክንሰርሕ ከም ዘለና ሰርች ጌርና ኣብ ዩቱብ ንከታተል ማለት ንምንታይ ንሳቶም ዝሓለፍዎ ንሳቶም ኪሳራ ዝኸሰርሉ ንሳቶም ከመይ ምዃኑ ካብ ሰብ ንእሽተን ተመክሮ ትወስድ ኢኻ ማለት እዩ ስለዚ ንሕና ከዓ ካብኣቶም ተመክሮ ንውሰድ ማለት እዩ ብከምዚ ኢላ ገበርና ኣብ ዓድና ከይድካ ግን ሸበካ ከምዚ ይገብር እየ ከምዚ ክመሃር እየ ዝበሃል ብኣካል ከይድካ ክትመሃር ተዘይኮንካ ዶ ኮርስ ክትወስድ ተዘይኮንካ ከፊልካ ዶ እምበይ ከምዚ ብኦንላይን ኣይርከብን እዩ ማለት ስለዚ ጊዜና ንጥቀመሉ ናይ መዳም ሸበካ ንጥቀመሉ ኣለኹ ማለት እዩ እምበር ሎሚ ሒዘልኩም ዝመፃኹ እዚኣ ትመስል ነይራ ንኣሕዋትና ትጠቅም እያ ተልኩም ሸር እንዳገበርኩም ኣካፍልዎ ማለት እዩ እስካብ ካልእ ቪድዮ ንራኸብ ግን ሰላም እግዚኣብሔር ኣምላኽ ምስ ኩላትና ይኹን ፍትውቱ እየ ዘብለኩም